تمرين 43 صفحة 205. اف لي اكس ايكال اكس أس 4 ناقص 8 اكس كاري زائد جوج. احسب النهايتين في بيس لانفيني ومول لانفيني، احسب اف بريم وادرس الرتابة واعطي جدول التغيرات. الوغ كما كنعرفو ديجا اف لي اكس سي ان بولينوم دو 4e degré، لونسومبل دو ديفينيسيون هي ار لا ليميت في مول لانفيني ديال اف لي اكس غناخدو الحد الاكبر درجة هي لا ليميت في مول لانفيني اكس على بويسونس 4. دونك هنا لا بويسونس est un nombre pair عدد زوجي، دونك هي مول لانفيني على بويسونس 4 هي بيس لانفيني. لا ليميت لو اكس تون فير بيس لانفيني ديال اف لي اكس est égal لا ليميت بيس لانفيني ديال اكس أس 4. نهاية حدودية عند مول لانفيني ولا بيس لانفيني نهاية حدها الأكبر درجة. بيس لانفيني أس 4 هي بيس لانفيني. f' de x est égal x à la puissance 4 moins 8x carré plus 2, 8x carré plus 2, le tout prime est égal 4x à la puissance 3 moins 16x زائد جوج بريم هي 0. alors غادي نعملو هنا ب 4x تعطينا f' de x est égal 4x facteur de x au carré moins 4. ثالثا tableau de variation. Alors, il faut d'abord déterminer le signe de f'. Donc, on va dire le cinquième. Voilà. On a 4x. On a x au carré moins 4. Il y a x moins 2 facteur de x plus 2. Ou la multiplication, le produit 4x fois x au carré moins 4, il y a f' de x. Donc, on a moins l'infini plus l'infini. 4x كتنعدم في الصفر. x carré moins 4 identité remarquable x moins 2 facteur de x plus 2 كتنعدم les deux racines moins 2 au plus 2 داخل الجذرين عكس إشارة a هي 1 x carré a بوزيتيف داخل الجذرين عكس إشارة a. خارج الجذرين إشارة a على اليمين إشارة a على اليسار عكس إشارة a. ضرب moins في plus moins moins في moins plus plus في moins moins plus plus plus. إذا هي الإشارة ديال f'. tableau de variation de cette fonction. L'ensemble de définition R f' de x f de x. alors f' إشارة ديالها هي هذه كتنعدم f' في ناقص جوج وكتنعدم في صفر وكتنعدم في جوج. بمعنى هنا عندنا سي دو اف ادمي اون طونجونت اوريزونتال. سي دو اف يقبل مماس افقي. في ديروها كومون رومارك. سي دو اف يقبل مماسا افقيا. في عندنا ثلاثة د المماسات أفقية. دونك المماس الأول، المماس الثاني، المماس الثالث الأفقي، اللي هو في النقطة الأولى اللي هي موان دو والصورة ديال موان دو تحسبها في الدالة. النقطة الثانية اللي هي زيرو وليماج دو زيرو اللي تعطيك دو. والنقطة الثالثة دو وليماج ديال دو اف دو دو. عندنا ثلاثة ديال المماسات أفقية. نرجعو للإشارة. قلنا اف بريم مول لانفيني تال موان دو سالبة ومن 0 حتى 2 سالبة. من moins 2 à 0 ou 2 plus l'infini, il est positif sur ces deux intervalles. Alors, إلا كانت f' قلنا سالبة الدالة تناقصية، كانت f' موجبة الدالة تزايدية. تناقصية تزايدية. La limite في moins l'infini. On a déjà calculé la limite في moins l'infini اللي هي plus l'infini et aussi la limite plus l'infini plus l'infini. هنا l'image de 0 اللي هي 2 وهنا l'image de moins 2 l'image de moins 2 تحسبوها. وهنا l'image de 2. Alors, on peut dire que 2 est une valeur maximale جوج قيمة قصوى للدالة و ناقص f اللي ناقص جوج و f اللي جوج قيمتان دو فالور مينيمال ديال هاد الدالة هادي.